Dr. Ghidewon Virginia Commonwealth University, assistant professor at the Department of Mathematics and Applied Mathematics. Graph theoretic concept in the Fidel writing system visibly. Dr. Ghidewon, biography no way. የቀኔለ ኢሳያስ በመጀመሪያ ነዞም ነዚ ወላዚ ንምግባ ጻርኩም ናይልብ ምስጋና ይቀርብ በህልፍብዚ የማነ ርእሶም ክሪኦ ከለኹ ነቶም ኩሎም ተማህሮ ከምዚ ሕጂ ክንሪኦ ዘርፈድና ኢንስፓየር ስለዝገበረና ያ የማነ ከማኻ ብዙሑ ስለትኩሉ ናይ 4 ዓመት ፀዓርኻ ጣዕሚ ከመስግነካ ደሊ እቲ ጌርካያ ዘለካ ለውጢ ኣምፂኻያ ዘለካ ለውጢ እዚ ሎም ንጎ ካብ ዶክተር የማነ ጀሚርካ ናብ በዓል ኣሮን ዳናይት ኣቤል ሮቤል በዓል ተስፋና ሻም ኣብዚ ዳሕራይ ከዓ በዓል ተስፋ ኣለም እብትሳም ዝገበርዎ ልክዕ ከምትናትካ ብውሑድ ዓቕሚ ብዙሕ ሰራሕካ ንሳቶም ከዓ ብውሑድ ዓቕሚ ከምቲ ዶክተር ኣብርሃም ደጋጊሙ ዝነብሮ ዝብሎ ዝነበረ ከምዚ ከገብሩ ምሳሉ ስለዚ ንኩልና ኣብነት ኮንካና ኢኻ እሞ ወፃኢ ወለዶታት ታሪክ ይዘክርካ ጥራይ ክብል ዝፈቱ ስለዚ ነዞም ኩሎም ኣብዚ ዘለኹም ከዓ ከመስግን ፈቱ ብንታኣሽሙ ክጅምር ኣዴታት ክደርፋ ከለዋ ሲ ኣሰይ ኣሰይ ተሓጒሳ ነብሰይ ይብላ እዚ ሎሚ ንግሆ ዋው ደብሎ ነበረ ኣብርሃም ዋው ከብለና ከሎ እቲ ሓድሽ ወለዶ ናይቲ ክገብር እየ ዝብል መንፈስ ሒዙ ዝጋደል ይዕወት ገይሮም ከርእዩና ምስክር ካብ ዝዓብስ ምስክር የለን እሞ ኣነስ ዳርጋ እዞም ኣረግቶት ሽበት ዛር ዘበልና ሓደ እግርና ጓዳኣቶስ ቀሲና ውዕዘና ክንፍፅም ኢና ማለት እዩ እዚ ሎም መዓልቲ ክዛረበሉ ተበጊሰ ዘለኹ ማተማቲካል እዩ ሕሳባዊ እዩ ክትብሎ ትኽእል ኢኻ ግን ምስቲ ክነግሩና ዝፀንሑ ክንሪኦ ደርፈድና ዲፕ ለርኒ እዚ ግራፍ ቴዎሪ ዝበሃል ዓብ እጃም ዘበረክት ስለ ዘሎ ካብቲ ካልኣይ ወለዶ ናይ ግራፍ ቴዎሪ ኣብ ሰሜን ኣሜሪካ ብምዃነይ ዝሓለፈ 30 ዓመት ኣብቲ ኣብስትራክት ግራፍ ቴዎሪ ኣፕሊኬሽን ፀኒሕ ኢኻ ሕጂ ምስቲ ንዓና መሳጢ ፍቕርና ዘሕድር ናይ ባህልና ናይ ቅርስና ውርሻ ዝኾነ ፊደላትና ዛሚድካ ንምርኣይ ህርብትና ዘምፅኦ ኪሮሲቲ ዘምፅኦ እዩ ኢለ ክድምድም ፈቱ ግን እንታይ እዩ ነዚ ድርኺት ዝምፅእዎ ከመይ ጌርና ፊደላት ብግራፍ ወይ ከዓ ምስለ ዝምድና ክንብሎ ንኽእል ንርኢ ኣብ መንጎ ፊደላት ዘሎ ፍልልይን ምቅርራብን ከመይ ጌርና ብኣሃዛት ክንዕቅኖ ንኽእል ነቲ ካልእ እቲ ሊልያ ኩትሚ ብዲክሽነሪ እንድሕር ርኢናዮ እቲ ፓተርን ሪኮግኒሽን ዝበሃል ሲ ኩትሚ ፓተርን ኢልና እንድሕር ተርጉምናዮ ኣብቲ ፓተርን ሪኮግኒሽን ብሕልፊ ብሕልፊ ኣብቲ ብኢድ ፅሕፈት ብፅሓፍ ናይ እዚ ክንገረና ፀንሖ ሲኣር ሓገዝ ክህልዎ ይኽእልሎ እቲ ግራፍ ቴዎሬቲክ ኣልጎሪዝም ዝብል ድርኺት ደምፆ እዩ እቲ ኣብ መጨረሻ ብዛዕባ ግራፍ ከርነል ወስ ከብለ ግዜ ስለዘይብልና ቁተይ እንተጎየኹ ኣይተሓዙለይ ካብዚ ነዚ ፕሮጀክት እዚ ክሓስብ ከለኹ እዚ እቲ መጀመርያ ስጋብ ክንደይ ኣብ ትግርኛ ድኹም ምዃነ የተረድአ ስለዚ ከም መቕሽሽ ነዚ ሓደ ብሓደ ይኮደነ ግን ግራፍ ክብል ከሎ እንታይ ኢልካ ኢኻ ክትርጉሞ ናብ ትግርኛ ናብ ስእለ ዝምድና ፋንክሽን ገዛእ ርእሱ ትኩልና ከምዲ ኢድናን ዝባን ኢድናን ንፈልጦ ቃላት እዚኢታት ሕጂ ካብኡ ክጥቀም ክፍትነ ግን ስጋብ ኣብ ዲክሽነሪ ሃሰስ ዝብላ ናይ ተቀ ተስፋይ ዲክሽነሪ እታ ቨክተር ትብል እታ ቨክተር ስፔስ ትብል ንገዛ ርእሳ የማነት ማለት ብትግርኛ ተማሂርና ብል ነይሩ ኣነ ግን ካብቶም ዕድል ዘይገበሩ ትግርኛ ዘይተማሃሩ ብምሓርኛ ኣፈይ ዝኸፈትኩ ፊደላት ይክብል ሰውሰ ምላስ ምይጥናይ ችቦቺ ኢሎም ምሂሮምና ሳላ ሰውራ ግን እቲ ቋንቋና እንዳፃፈፍናዮ ንከይድ ዕድል ረኺብና ማለት ግን ቃላት ኣለዎ ከም በዓል ባይፓርታይት ሳይክል ትሪ ቨክተር ቨክተር ስፔስ ከርነል ዝበሃሉ
ንዓታቶም ቀዲምና ትግርኛ ይተማሃርና ድሄርና ድሕር ነፃነት ኣይርከብና ኣሉ ስለዚ ከምዚ ከማይ ሓዲግ መዲግ ሓናፊ ፀክዛረብ እንተፈተንኩ ኣይተሓዙ ለይ ካብ ድኽመት ተላዕለ እዩ እቲ ቀዳም ነዚ ድርኺት እዚ ዘምፆ ነዘልዕሎ ዘለኹ ኣርእስቲ እቲ ድግግም ፊደላትና እንተ ወይ ኣብዚ ዕርፍትን የማነ ነብሮ ነይሩ መጀመርያ ምስ የማነ ምስ ተራኸብና ፈስቲቫል እቲ ኪቦርድ ሱ ዲዛይን ዝገበሩ ናይ ማከንታሽ ንምንታይ ምስ በልኮ እቶም ሳድስ ዝበሃሉ ፊደላት ብብዝሒ ኣብ ቋንቋና ዝርከቡ ኦም ዝብል እዩ ሕጂ ሓቂ ኢኻ ግን ክትርኢ ኣለካ ባዕልካ ክትፍትን ኣለካ እሱ ብተመክሮን በቲ ዝገበሮ ምርምርን ዘምፅኦ እዩ ስለዚ ኣብ ኣእምሮ ይዘውር ነይሩ ስለዚ ናይ መጀመርያ ካብ ተፈላለየ መፅሓፍትን መፅሓፍ ቅዱስን ጌርካ ኣብ ዝገበርክዎ ሓደ ሓደ ዳህታስ ኣስታት 44 ካብ 100 ፊደላት ኣብ ፅሑፍ ዝደጋገሙ እዞም ሳድስ ንብሎም ማይ ቤት እዮም ድሕሪኦም ዝመፁ ብ18 ካብ 100ታዊት ራብእ እዮም ግእዝ ሳልስ ካእብ ሳብእ ሓምስ እዞም ሓምስ ዝበሃሉ ኣባይሳቅ ገብረሱስ ሰማይ ሓራበሎም ዳርጋ ክጠፍእ ኣለዎ ኢሎም ዝማጎትሉ ፊደል ኣስታት 200 ናይ ኣይፀርን እዩ ቅድሚ ወርሒ 2 ወርሒ ቢሉ ምስ ፍፁም ጋይም ክንዛረብ ከለና ፍፁም ጋይም ዝገበሮ መፅናዕቲ እውን ዳርጋ ሓደ ኣናሊሲስ እዩ ዘለና ሓደ ውፅኢት እዩ ምክንያቱ እቲ ግን ኣፍካ መሊእካ ንክትዛረበሉ ራንደም ዳታ ኣዳሊካ ምዚ ከምድጎ ክዝረበሉ ዝፀንሐ ዘተኣማምን ኦሲኣር ተደይብልካ ራንደም ዶኩመንት ተደሂብካዮ ትውድኦ ኣይኮነን እቶም ፊደላት ከብፊደል ብማይ ቤት በዓል ሳድስ ኢልናዮም ፊደል ፊደልካ እቲ ሻምፒዮና ወይ ከዓ ጎብለል ፊደል ኣፀቢቕ ዝደጋገም ንዝብል ፊደል እዩ ሰዋስዋዊ ትርጉም ክወሃቦ ክእል እዩ ብኣ ብብ ብም ብእ ይርትስ ልዚኦም 10 ፊደላት ከዓ ናይ ፍፁምን ናተይን ክትሪኦም ከለካ እቲ ዝለዓለ ቀዳሞት 10 ዘለዉ እዮም እዚ ካብ ኮነ ብቋንቋ ብሰዋሱ ብቅርፂ ኸ ቅርፂ ሲ እቶም ፊደላት ካብ ነንሕዶም ዘለዎም ርክብን ፍልሊ ንምስረእካዮም ሲ እቲ ልዕሊ ኩሎም ንኩሎም ዝቀረበ ሕምብርቲ ናይዚ ፊደላት መን እዩ ዝብል ሕቶ እዮ ከልዕለልካ ዝኽእል ስለዚ ክልተ ቃላት ክጥቀመቲ ሓደ ሕምብርቲ ንሰንተር እቲ ካልኣይ ማእኸላዊ ንሚድያን ዝብል ኣብቲ ክራፍትየር እንጥቀመሉ ማለት እዩ እዚኢታት ሕጂ እንታይ ጥቕሚ ክህልዎ ኣሎ ማለት ሲ ዜርካ ዜርካ ሲ እንታይ ምግባር ንድሕልና ኣብቲ ቀንዲ ድፍኢት ድርኺት ንዓይቲ ብኢት ተፃሓፈ ፅሑፋት ከመይ ጌርካ ኢኻ ተለልዮ ኣብ መንጎ ፊደላት ዘሎ ርክባትን ፍልልያትን ከከመይ ጌርካ ኢኻ ትሕዞ ንምባል እዩ ስለዚ በቲ ኣብ ግራፍ ቴዎሪ ተመርኮሰ እንተ ፊደል ዲስታንስ ክንብሎ ንክልና ግራፍ ዲስታንስ ካብ ዝብል ዝመፀ ግራፍ ከርነል ግራፍ ኢምበዲንግ ፊደል ስፐክትራ ክንብል ከለና እቲ ኣይገን ቫሉስ ኣይገን ቨክተር ንብሎ ቀሚርካ ምስ ረኸብካ መጨረሻ እቲ ፊደላትና ዘለዎ ርክብን ርሕቀትን እንታይ ይመስል ንምዕቃን ዝዓለመ እዩ ስለዚ እዚ ሰሌዳ ፊደል ክህልወና ከሎ መማሃራና ክምህሩና ከለዉ ካብ ጥንቲ ካብ ጥቅምቲ እንተ ኣብ እንዳቦይ መርጌታ ክትምሃር ከለካ እንተ ኣብ ኣስኳላ ክንምሃር ከለና ኣሰራርዕ ኣለዎም ነብሲ ወከፎም ነቶም ፊደላት ንክትሕዞም ኣብዚ ሕጂ እቶም ስግንጢር ንብሎም ፊደላት እቶም ሳድስ እዮም ዳርጋ ሓደ መስርዕ ሓደ ምሳሌ ሒዞም ዘይከዱ እዚኦም ሲ በዚ ማተማቲካሊ ምስ ዓቀንካዮም ከናይ ብሓቂ ስግንጢር ድዮም ዝብል የምፅቃልካ ኣብዚኣ በይርስዓ ኣደይ ስዕዲ ትበሃል ሰይደቦይ ኣደም ዓጣ ዴታት ፊደል ምንባብ ምፅሓፍን ክምህር ከለኹ ኣብ ሰሌዳ እዞም ናይ ለ ማይ ቤት ናይ በዓል በምፅሓፍኩ ፀዊዓትን ሕሹኽ ኢላ ትእዝነይ ከተሕፍረኒ ድት ግደውን ወደይ ተጋጊካ ኣለካ በይ ማማ ኢለያ ኣብታ ናይ ለሲ እታ ሳብእ ተጋጊያ ኣላ እታ ኣሎ ከም ትዝክርዋ ፍሊት እያ ስግንጢር እያ ኖ ኣይተጋግኹን እያ በል ኣዴካ ተጋጊኹም ኣለኹም በሎም ኢካ ኢልሃኒ ሕጂ ማማ ስዕዲ ነዚ
أسرار عناي بعل بي ناي بعل بو ناي بعل با مستبل هام مستقر نتاري أتا تالو أب ساب مستنكالو زيت خيل هج زيتات في اللي نمر أي كمي جيرنا نحزو نزبيليس لازي كابتو مجمري أخن قبرو دلنا أب زي غراف تيور جيرنا خنصنا أخلنا نفيدلاتنا ناب غراف مقياري تغراف مقيار تفعل علي التحساس باخ مدسخ إلي سون مش مسرح دار خايون داوة دار خايو تخال تدار راقي مرا مسر أخا قيار زخ إلي قن تغراف نولو دلنا نعنا نتبتات اللو نزوم نتبتات دزامر كاحنس أصحتا أكت السفح مصنعتنا خبري أخلنا زي نتورك نولو ناي محبراو مرخبيتات غراف كخون إليو سرقياتات زناب جبانا حيزنا نخيب تليفونات كاب ريشموند فرجينيا نهيستن وسادن حيليا تمرحن زخولو كدما حمس عمت أبتقابري ناي غراف تيوري ألغوريزمس تمر كوسي مستي جي بي اس حاوي سكاحج زي إزي نحنا خمان دركبنا لبزحالة فسالاس عمت سي أبتخال أي ولودو ناي غراف تيوريس خويننا شعن قبرو نبرنا توتال خلاس حسباو خوين حجي معلا ويعيلو أبزي ماشين ليرنينج آتيو خواسا أكتري أخل لخا يتي دحقو سكا إيقن أبتنات كان عخات تلحزب لكا مستور شخاز خيد كتو علو خل لخا سازي أبزي نجاس إلنا يلنا مسمحتا ما يكايدنيو يتي قرصو قن مستبي إدن نصحفو يما حساسل خوون وحلتات كتصحفو أخلو قن رئينا عينا خامي جيرون كمزو قطوة مالتي هجي بعال با بعال زا بعال هد ما كومو بفيدالات ملكة بقنع حنصاص قادم حنصاص غير كهو تصحفهم كل خازي إنا تقراف النبولو مثل زمدنا تبعيه لو تصوع زخل نتبتاتن حنصاص آتان حجي إزوم فيدالاتنا نا قراف مسك أيرنا يوم قالي يوم عنكيل عاللوم سايكل النبولو قالي يوم باي بارتايت قرافس النبولوم كلتا قرزاويان كنبولو نخل نتي نتبتات أب كلتات مقلومو كل تحنصات كاب تحادة خفال ناب تحادة خفال زخيل إذا حجي إتي غراف ألغوريزمس بحافة الشا حيالي إن فات كاب تي نزي زمن ناتباهيلو دوز أناي ماتماتيكس حتوتات نزي ممسسال غرافات زمل السب حادة مليون دولار تقميت اللو بتكلي إنسس أوف ماتماتيكس بحال إذا خلوا ترافل سيلسمان ولو مس كمبيوترات تحاز ناي غراف كالرينج سكيجوالين بروبلمات كله تحاز أي سلزي طلع له حيالة في تمشارش أخن زار والله خم نخ إلجن إذن هنا في دلات بزهي هالوامبر بغراف غيرنا خن أكنا خلنا خا ناش تغرافاتي مزي ناي إنترنت غراف كتر كل غزي ناي سوشيال نتورك غراف كتر خل خا أما إذا شحت نام ميلينات ودادر غرافس لزخوانة سلازي قليهم عنكل زي بلوم اللو بإنجليز تريس نبلوم سلازي عنكل ألوو تأساسورو نتبتات ندهر كوينوم تريس نبلوم سو أدوانتج اللو تيوم باي بارتايت زبالنا يمكل تقرى زاويان فيدالات أدوانتج اللو نعوم زبالك خا قلل زبال ألغوريزم سهاللو مالاتي حجي إتسقا أبروسي يخاب بدهو فيدالاتنا مسأحافنا يوم تماساسالتي ويكا تماساسالي كرس اللووم جومتريك لخطري أخلقاس نسأقان وينيمان بمزار نابنت با رخو نخئليو قاخو نخئليو هخو نخئليو حجينا زي إتات ناي جومتريكا وقرس فللي أربعة نتبي سلست حنصات جيرو نزقو مين خطفلاليو قن خال ملكعت كدلي كاي بان بون ندهراب زي vertical axis reflect جيرنايو لوت يبول خال خال حجنا زي إتات تشالنجز ببر زلو نمرأي ندهر كوني لخدانا قر نتي قرصيناي فيدالات متئيت قييريو حجي زما بزلو قل قل يوم تلالي يومي هم بعال شي أبزن هلا ها أزا حجي أي مسليو جن قالي له يا أبي الكات هو يخا تمسو تخلي خازي تاتك الله حجتي تمسو بالدهات أبتي ما تماتكسي حجي أتي
graph gerna nezi fidelat mukalna intay tiqmillowo khnilkalna qadama ay neger na baqa tsihfat na id tsihfat zmasasel it khala ay is mimsal tride ikones it rikib zello abti nay metalalay khurnaat metawiyun tsbok geru khabalna khili abznay pattern image recognition tmali 3d modeling bilneru yemane darga khullu hji bigraphics wukal abz zellana ye one face recognition kun hada nay wad sab qirsi way nay insa qirsi nay zkhone kun hinsa qirsi netta tgebr netta line arrahibka hamzin bilna graphy ab machine learning ka hji zkhul graph algorithms kam darga kam fashion to cd dallo sezi fidelat nahr yom kalana hada wish hada khan nahdom tamasasalnat way ka tahadbt wish tri hji zaqat bil fidel ndahr wasidnaya b gaun ri raun ri ruun ri gaun ri nahlaf ba ha na nya n che na te te se she we abzahanti fidelsi allo zitat ejiz misal zi kemegerna zoqiqna utsina neti miqrabatin misfilayatna izi fidelat gernasi hada ahazaw qmara net hizo ina khanri dale dallo han helle qa kha awisht atillo selezidhan kizolle egize khay kay huqutb haji hada neza fidel ba'la anta darina iza qatliya amma akhal dalla natbi kapital liya dalla natbi way ba'aqan nayti masmar ab fidelatin tqobollu gerka inta firqi inta hada hada natbi hamu shaktibla tkhili khagin baba hada ndahrina ya khabzi ya tsallam zia hada kabzen kilta tsallamtin yeman tsagam dallo hada ndabelka mis demernayo neta zraha qat kaba eccentricity innu lob betigrinya anta ila mazgaw qalat has guraqen tul qal sehebatni haji eti zraha qaba hatten kalot qaraba qaraba hillo akhlan eti eccentricity nata na zraha qa aqan so serkayo izia fuli tawa yallo khab kullana bizdallo anat betat awush khilta sugu mukhtabat sahti khiliha nafsu ka fhinsat aqan hada ndahabna malati kabzi kaba tabegis kan abzen kalot dallo rahqat ndahr دمير كايوها أسرت أربعة إتي دمراوي رحق أثناتا إذن بقيح تمال كيفان دلواغن قلق لين سلاب إسران شدش تنين سخدا حجي إذا بقت إليا ملكي تنيا زلنا النت بزيئة حمبرتي نايزا فيدل زيئة خنو لانو خلنا بنتبي اندهر زوحادة دمر اللي واخات ما خلاو ميديان نولوي أبتي أبليكيشن ناي غراف تيوري بعال بوستابي تابي أخات قبرو بعال مدفع حوي بيمبوري ابي اخات غبرو هسبتال ابي اخات غبرو امبولانس مدبر ابي اخات غبرو قلتيفن ابسك بصح ويكا تخول سب زمال على سلخن بعل مسجد بتخسيان مسالاي ستاديوم كا ابي اخات غبرو نمفلالي نتقوملي نحنا ندلغن هجي شمون تفيدلات وسيده خم سامبل كخونني بعل ا ني ف س ا ح م ق ت سليدا فيدل بعل حد اغروم كلت اغروم قليلهم زفلاي ومزم مهران فيدل نعانا نبدا حرايكن كلهم تفيدلات كنم صومينا حجب زوم شمون تفيدلات زهر يوم كلنا ه دارغا كلهم زقربي بحد معقن رحقت مصين تا انت عينت معقن رحقت نري دمر كاب حد فيدلنا كال فيدل متدمرنا اندغنا ه 43 كون كله بعل كن بعل من سسان كلتنا له سلازي ها كم حمبرتن كم ماخل نايزوم شومون تفيدلات الله سلازي زوم 30 كلتن قومت فيدلات اتم حموشت خالوت مسرع مسحوس كايوم اتم كاب اسغا سبع سرعو كلهم مسغبر كايوم ك حمبرتن نايز فيدلات ناي ناي فيدل تدغاغاما فيدل ن خبلنا كابزيون كمن يزخون نمر اي تفلالي عقنات كما غيرنا انا نعقن رحقت كاب حنا ب ع كافنا ني كما يغير قصرتا تاتيل دلهو نزبل كملسك فتني تفال عليه يدلو حجي
كابتي بزي مجنان عسرتتات صحون معقني يتحدث edge rotation distance النبلو يتي فللي برحقات زورت مزارك نقولون نحكوين متواي وي روتيت مقبار زمت ساعقنا اللو تحدث يتي maximum common subgraph distance النبلوون اللو عمونغو خلتفي دالات يتي حباراوي سئلم سوى سدكا بوغيركا تقمرو اتقلقليو graph edit distance كنداي نتمي مزدمسس كنداي نتمي مزدك كنداي حنساس مزدمسس كنداي حنساس مزسكوع ايه خاب فا ناب مخي دخل كاب تا ناب جخي دخل كالم عقانيو اتي graph kernel زس عبو مرتنا اي graph kernel نولو دس عبو اللو لو ما عطري زارة بولو افتي graph spectra تبقيس كخا ايجن فاليوس ايجن فيكتر غير كخا خالم عق اني تاتا اللو مالت حجي اتي حنصاص بمزار زمتص رحقتنا ابنت نزابة اذا سماياويت حنصاص كابيو ناب دابليو تخيل ني سقام انتزازرا انصار زروتة ساعت رتخون اللي على مالت نزا قطاليا ندغنا انصار زروت ساعات انت زطويا نزا فيز زمص نبرت نابيو قيره كاب ب نابه نممص كلت زروت سلاز غبركو تي ديستانس كلتي لخقنا خيلي ازي صقام دفطر كن اند حرك جمر كلخا اتي قصري نطبتاتن قصري مسمراتن حاده تدي كوين خفت حادن افت حادن خدكيد بز عينت معقني زي كالين غلغلي ام كن معقني توسخ مفلاله يكونه كمالتي تخال اتي ماكسيمم كومن ساب جراف نقولو خلت فيدلات حاده عينت نطبي يحلوا ما يحلوا حاده عينت حنصاص قصري حنصاص يحلوا ما يحلوا اما اخلهم حبراو سلو منتا يمسل ايلنا مسنوسد نبال حجب زي الدقيلة سئلة هذا اللغس اللي بتحرشان فايو بتحرشان خقايو حجي أمونغو في دل كان أمونغو في دل بن أمين في دل فن اتي قد الياز اللو جاف ناي فخوينو ازي دنبقع زلو خفال كخوينو ازي سمايا خفال كن حباراوي كفالي ناي كلتيو كندي نتبتا تالو حموشتي فخندي نتبتا تالو اخندي نطبتات نيرو بمغبار قمير كازمص از مونغو امزلو فللي اربعه تخنيو مثلي بك خمزي حباراوي نؤس جراف نبلو نخلهم تقع تي وحطاي جراف غير كاخت عقنو تخيل خازون نايم عقنلو ناتو ماتيماتيكال حسباتاتن غدلهاتن الله وكن حال معقني ادخال اتي جراف اديت ديستانس النبلو نتي حاده فيدل ناب حاده فيدل نملوات كنداي نطبات تحوس كنداي نطبات تغدل ابيلكا زمص رحقت ويفللي نمعقال حجنا امنت نافتا انتو يدم صانا يا ندهرينا نزا قتبل فيدل نافن خقيره قدم قدادم اذن ثلاثه قيحت نطبات زلو عند حر دمسي سيين مسان اذا اربعه تقيحت حنصاصات دمسيسه حنت قطليا نطبن ذا قطليا حنصاص انت دعسخويعه اوشتي شعته مسرح دمر نايتهم دمسسنا يوم سخعنا يوم حنصاصات نطاتن غيركا دمص معقان ونالو مالك سزي بزي غيركا تعقنو خلها خنتاي ترك هنا منت باز خمز معقني نايزوم 30 كلتن ناب فيدلات تخول تم حموشته بحموشته قديفكا زلو ملو تيبل علنا مالتي دحراي كنريينا حجي باز معقني زي نايزوم 30 كلتن فيدلات كاوشتم دلو زي نريو دلنا باتر فيدل تمر كوسات صباق ايكونن سيمبلي سالسان كلتن نتبتات نفس وكفهم دهرار رخيبه يمكو مصز السئلي سلازي ابزسي
حبر غلغيركا قرصاتهم صحلها بنتعشو يكونن فلينت يبولون كن اتي اوشطم زلو زمدنا بز عنتو يزرعونا يا سنچر سنترج مس عقنايو ازي بصغاما شنختري ودلخوم رباب اهازات ماتريكس نبلو ناي 30 كلتن ب 30 كلتن مس عقنايو زمص سئلي اتي كمبيوتر كالكوليتنج غبره خلنا حجي ازي فيدالات ازي من سمصاخه بالمنيوم توم رحق دلو بالمنيوم توم قروا زلو دغرمكم اتي حمبرتنا ازي فيدالات بزوسن عقم ازي ما مسلال ما بعل عنكل كوين خبك عسر شو عتلو بعل ص فكل دغرمن ص او غصو يقلقل لي حسب كنيره بعصر شو مونته اب كلا اي درجه سرع ق انتو يرينا يو خنداي فيدلات ابوش تحقيفو خمزلو بعصر تشعت عقنا اومص ش تشغوار فيدل يا خبلو دلي مهنيات ابت تحت بزح عنكيلات سلازلو بغراف تمتخلخا زمص مالك برحقت كنعقنو خلنا برحقت كنعقنو خلنا تي فيدلات جن زبزي انريو دلنا قصري كان بعلچ دمر رحقت كابكال فيدلات عدي شدشتم اتنتس عن شدشتن كبتس احخلو لا ميتن سب عنكلتن مخان ما اخلاو فيدل لخونا جن إذا حجي أفكامل إخوان تزاربوا اللي يكونن كل معكاني تات مس مزن كايو ما أخلاو تلي وسيكا بز بحادة معكاني بز graph edit distance اللي بلو فيدال edit distance بموساخ نتبتات بمقدال نتبتات زمات عقد رأينا نرقد لنا سلازي إذا سئلزي إتو وش تدولو بات حادة معكاني بز فيدال edit distance اللي يزل له بقبيل كازمات معكاني نبعلمين نبعلي أبينا يكم سرعو رئينا لنا بالت ادخال معقني اتي جراف كرنل نقوله نابز جراف كرنل ممصاغن قدم قدادم نتم فيدالات بجراف ريبريزنت غورم ازي مستعنتو يتصحابكو فلل لوط يبولن ازي اما اخل نبا زيد اللي مسيلو زرئ ثلاثه نقطات اتي يللو نبا دحراي نابسخون كل خاب كندي يتنطبي سخوي اس ش زمسلس قدم اتي يو خنت ايديري او نمعك عند مصي اذا حجي بو بزي يختصخل لهكون كا ب بزي يختصخل اذا ما اخلو نبعلنو مسرح زخون بو غير كام سعق انكايو تي ناي ماتماتكس ماتريكس نقولو وي ربابو اهازات تلك حتصوع تخل تربي اذا اهازات زي ات هذا ادجاسنسي ماتريكس نقولو اي ناي نتبي مس هناي يرخب بخنده عقن إلناون إتي قموتو خان أطول نخلينا ديغري ماتريكس زبهال اللو تي ديغري ماتريكس زبهال انتايو إزي ما أخلاي نتبزي كلتة هنساتات كاوو سلوز اللو ديغري نايز برتكس إزي خلتتايو إزي خلتتايو إزي أم أبتحت دلو جعفات كن هادئيو بو غير كامس عقن كايو إتي أجاسنسي ناي زمدنا ملكة إتيخا مستي ديغري حاويسكا خابت هادة هادة مسوق دلكا لابلاسيان ماتريكس بحرال نزي ماتريكس وسيدنا اتي اب ماتماتكس ايجن فاليوز ايجن فيكتور اون كالناتو معقن اللوو مالتي حجبو وسيدكا نناخوم غير كا وسيدكا نبهوم وسيدكا زوم كلت فيدالات اتي تنسر برودكت نبلو ويكا دايركت برودكت اندا تبهله زخيد اللو زمناوي اصاوع نايتي نفس وكف احاز أبتا ماتريكس ناي نز نبرت بتا ناي ناي بز نبرت بتا ناي ني حوي سزي عبي ماتريكس زخون دلنا حجز خلو غير كا كمز عينت لتا تركب زي نبس ليلي يدل لغمات كاو اندحر كيدكا حاد ماتريكسون كتم تخلي خاتقند علامة بزي تنسر برودكت بيلنا نخيد دلنا اتي positive definite matrix زبهال نمركاب positive definite matrix انتا يحقزنا نابتي انفتمت ان
زبهال vector space نابتا عالم ناي أنفتمت أن عالم vector space وسيدو إت vector space the loads قاتات عقن ناي معقان همون قدو اللو أنجل ناي معقان خالق خالقن advantage لزبكا بو بيل كان زمس عقن ونعلو مالج حجي بو زخيرا لنج زي خم قوس دلكم عيدليني إزي تراي دي كوني زوم ناي chemical information زوز نعو كمز كيمو انفورماتيكس بحالو بايو انفورماتيكس نزل لهم عين التمرت خون مس ماتمات شانس كوينكا زي تفترة زي تموكرة عين الكرنلات يلا هجي بعال روغوارتن جيشون كالوتن بسوتن كوينم سرعوه ورقة مسنرئي نزخل عينت فيدلات مسأتخيل خد فيدلات ناخم يخون الكاتي عند بروجكت هجي نزي عق إن كامس إخاق مارا جيركا أب حادة معلوبة سئلي مركابي تلامو اندهر فيدلات تعوي تخا خمس وزخ ال أب تي ديب ليرنين ماشين آتي تا ألغوريزمس كان حاجة زهلو زهل تسفال لني اتخال زي كابناي يمان رؤسهم جئزين كوت مهدم زمس مهدم في دل نزي انت عشان تن جورخه أبتي كفالاتوسي يمانة مال انت عيب النيرو نت في دل كم يجرو مستد ملك أبتع حويسو في دل سر خم نورينيرو هجي أنا جنك فنت حيدلي وانت هاخلق هجي نبون دهر إنايو أجمعوا تقول نوي حنسات الله يمانوا تقول نوي حنسات الله إذا نيمان دلها حنت الله إذا هدي إذا أن سي أبتم هذا مني مسيوان من تايكلتي أن هذا عند يكون زول كركك توقع إليتي نايس القرصين نابزي قرصة هذاني إيش تكلم تابز الله زحص أرناي بوز زحص أرناي بنت خال في دلاتكم غير ك مسبتا كيومه نبتي أن فتمت أن vector space ويك أن فتمت أن عالم نقوله vector space مسألةها بتي ناي linear algebra مرا غير كام سمت أخا خنتا عينت distance كتركب تخيل مخنياتو إن دهرت inner product نقوله رخيبك كابت inner product كل جزء vector norm نقوله عقل ناي norm عقل نجز أرسو قالي بمتر عكن قالي بمتر عكن قالي بصدر عكن تفعل عليه جن زيرو زيرو تداراغا غاي كون اللو proportional كون اللو تبتحادت عقنو مستحادة خواسب مالت هجو خوم غير كام سعق انكايو نظام نووح تحت سرطين يمان نسقام غير كاتمالي تريتا غاية يمان رمان اسران اربع تن لاق ايواتا دقوص ارقوين تسمي اني ربتي لاق ايواتا زقوروز نبرا زيوم كلو مسقبر كايوم هجو انتاق قبر فتين امون غوتهم فيدل اكاب حادة فيدل مايبت نابت حادة مخادة يكونسي أوش تعدله أوش تعدبه أوش تعديسه خم يالله قال خري خلنا أتنا عايز قرمني إذا رب في ده لازم بحالوسي إذا سجين ترات كوي نم رهيب يا أب كنتم سادس كرس زي بالامسي إذا رب إن ساب إن أب قال قالي أب قال قالي يون تم سادس يموت يوم سلازي كريه خلنا بعلتا بعلتا بعل طوب زهجي قن تقلو سقن تقر فيدالي ناما سيلوس اتبرو سيدو اللو خمس قلال كوين دا تقلل قن حاس ارتاب مخانو كمستمع رمع رخت قوري تقلني خاب زهجي باز تعاقنا ناي فانتحخا ناي مرخاب اربعان حموشتان نتوي حيزو ساقو تساقي عدالو تخون كلو ابزقن بعل ساا بعل لا بعل با بعل بو انت عش مخونه معلش سلازي ازي تات عك انكا هذا سئلي نمركاب انديو حجي انت عين السرح يزد ليك كان دهريلنا زمن او تقرينيا نتم تدقاقم تفيدالات مسوس اخيوم كمتا عانتوي دزارو بلنوبرو نتي امحارينيا ازد قوم اللوم لوا مواز بحالا بقالا قريو قالات كد ليك كايو ساتم سوت اخيم زي خبر بعتات جميرو دارغا ستاندرد كوين دلو فيدلا تگرينيا مسوسدكا كلتبيتن 49 فيدلات كصنع لكامات اذا انتو يدرنا يا اسئله ناي 30 كلتن طراي
حجي تسئلي كلتمتنا أربع عن تشعاتن ركب أب رؤسيو كمتي عن توي زنقران نازنة وره أهازات تالو زاوي أهازات النولون دهر حاويس كال إسراء شو عطة punctuation marks دهر حاويس كالو زيركا زيركا ناواستات سالسان شو عطن شحن تشعاتة متن حمسان سالسان شو منتن شح سمدي ودري خاطر دلخا مالتي إذا حجي بوزح خوين الرئيس على سان شبون تنشيح نور كلنا مستعقن زي ناي graph theoretic algorithm handles go broken بنا انجليز ازار وانت املو peanuts زي كابريق بحفنت زبهل نتقاب زي اكلي سلازي تتسفى زلنا تا algorithms handle go broken ازوم سالسان كلتن تدمرو كتم حموشته جيرنا مسوسدنا يوم تي تقصري شدشتا شدشتا زهبنا قنا ويتات قصيكا اتكلني سبات كيب سنبد ازي فيدلاتنا قدسات زمهازو قدس سرح سلزقونا نابزي شاراقاما خياته خلقو بازخو دقدالي يقني اللي زقرم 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 زدنق طعم wonderful wonderful analysis تلغض بالاناليسيس ناي فيدلاتنا اب استفاد على ناي ديزاين مون حق از كون زغلي انا انتي فيدل ديزاين قبل كلا خمسنا انا بزحك فيدلات استراتيجيك تخون لك استراتيجيك تخون لك انت مالتيو زما ساسولو فيدلات اصنيعها شعو تحنت فيدل زقرت كايا بمينيموم موديفيكيشن نتوم كالوت فيدلات كم تقما كان هاي مقبار بتعمي يا قداسيو غزي يقطبلكا هذا هجي ننوح غزي فيدلات ديزاين كقبل سنحو ما بوزحا سلزخونو ازي استراتيجيكال يقدم كانت لازي مزنع تقير كالو هسبيقو هسبيقو غزي يقطبلكا يمو زي غير كازل خمس نعطي نخومون ديزاين فيدلات كحقز غيليو ما بتعمل صبو أناليسي صبو ما سمعتي خاخيرك قرب لص خوينا نيري أبقال إبوطاتات أتي ديستانس غلط ولو دي نمركا صبيقو من البعض قال إغزية تزارة ببنا أصبيق أكثر الدان تخطخو إننا بحاك تغامي تغامي زخوني أناليسي خاخيرك from حلف الكابنا يفونت دي ديزاين مقبار Thank you متعب لدى المصرح سوري يا مونغو أنت قاريس أكون كيخول دكتور أبرا أنا تبو بتعمز غير بنيام يا أنا من أنت حات دلهم دكتور جيدون هجز قبرو تناحا ناي فيدال إدي ديستانس دبالكاسي أكرسي ناي تي فيدالاس تبقسي كم كبحال وغن كاتريخ حجا أنا بناي سيرش سرح كلوسي جسب تايب قبر كله زجاجيو سيرش قبر كله تايب قبر كله زجاجيو جيجا تاريخها كان في دلات قاطع سلز هنا يو تيجي قدمت جوالب إنجليش تمتها K and L فيلين كرتا نوينيو قلت قاطع سلز هنا تايب جاجيو جي أبتكرني ها بفلا موبايل تعمل نكات سلز هنا تستي بس جيجا تاريخها هم search قبل كل سبب. جي نازي يسي based on تنا keyword layout ناتو any distance كتوت تخليها كمي بالبركة أب coding theory توزلها خفت حدا زقت منا بدهيو تي كداي نقدر عن تويم تمن سيات تقصون يروم كمي غير كا جيجا خمد الله تللي حدا تجيجا مستللي خميجر كانت جيجا تقرمو
እቲ ኤረር ኮረክቲንግ ኮድስ ዝበሃል ሓደ ሓደ ድምፂ እንዲ ሕጂ እቲ ኪቦርድ ከምዚ ትማሊ የማነ ዘቕርበልና ዝነበረ ዕድልና ገይርዎ እዚ 66 ተደመሮ 95 ካራክተር ዝሓዘ ኮርቲ ኪቦርድ ነዚ ፊደላትና ይውክሎን እዩ እቲ ብሕልፊ ኣብ ሞባይል ደሎ እቲ ዲዛይን ሓደ ኣይኮነን ግን ተፀኒዑ ምስቲ ኪቦርድ ሲ ብከምኡ ቲጌጋሃት ትሪኦ ትኸ ገለገሊኡ እቲ ዲስለክሲክ ኣፃብዕ ዝበሃል ኣሎ ናተይ ሕጂ ፀገመ ይስ እዩ የማናይ ኢደይ እንዳፀሓፈ ከሎ ፀጋም ቅድሞ እሱ ሕጂ እውን ፐርሚት ትገብሮ ከለካ ዝመፅ እውን ኣሎ ኣብ ርእሲ ምቅራቡ ሲ እቲ የማናይን ፀጋማይን ግን ኣይ ቲንክ እሱውን ክዕቀ ንክእል እዩ ትብሎ ዘለካ ኣብቲ ፕራክቲካል ኣስፐክት ኦፍ እት ምስ ኣከብካዮ ሰብ ኤናይ ዝጋገ መብዛሕትኡ ግዜ እቲ ፊደል ብየማን ዘሎ ድዩ ድጋገ ብፀጋም ዘሎ ብልዕሊኡ ድዩ ብታሕቲ እዩ ዝገለገሊኡ ከዓ ድልና ገይርዎ ከዓ ረጉድ ኣፃብዕቲ ደለና ከዓ ኣሎ በንፅሕፍ ኣለና ኢልካ ምስቲ ናይቲ ስክሪን ሰንስቲቪቲ ዝተሓሓዝ ደይ ሓሰብካዮ ትጥውቆ እውን ኣሎ ሞ ኣይ ቲንክ ፅቡቅ ሓሰባት እዩ ፅናዕ ዘለዎ እዩ ኣብዚኣ እዛ ቢኒ ኣብዚ ጠቐሳ ክወስከል ደሊ ኣብዚ ናይ ፎንት ዲዛይን ከርኒንግ ዝበሃል ኣሎ ቨሪ ኢምፖርታንት እዩ ብዙሕ ዘነ ዝተባሃለሉ ነገር እዩ ምክንያቱ ከምዚ ቢዳን ዝጠቐሶ ሕጂ ኸ ምስ ገሊኦም ፊደላት ከም ለ ይጋጮ እዩ ይጋጮ ማለት ኣብ መንጎ እቲ ኸ ንፀጋሚ ኸይድ እዩ እቲ ለ ድማኒ ንየማን ኸይድ እዩ ሕጂ ኣብ ገሊኡ ፊደላት ሓደ ቃል ኩሎስ ከምዚ ክልተ ቃል ይመስል ሕጂ እዚ ብናይ ፎንት ዲዛይን ናይማል ከርኒንግ ዝበሃል ኣሎ እዚ ኣናሊሲስ ጌርካ እቶም ናይ ከርኒንግ ፕሮብለም ዘለዎም ፊደላት መፅናዕቲ ጌርካ ሕጂ እዚ ናይ ስፔሲን ዘሎ ፕሮብለም ኩሉ ኣጃስትድ ክኸውን ይኽእል እዩ ሕጂ ነቲ ዘንብብ ዘሎ ሰብ ኮንፊዝ ኣይከውን እዩ ማለት ፅቡቅ ገይሩ ዘንብዎ ደስ እናበሎ እዩ ዘንብዎ እምበር እዚ ከምዚ ስፔስ እዚ ሰብኮንሽስሊ ነቲ ሰብ ክሳ ይገብረሉ እዩ ሰጋእ ተፈጥረሉ እዩ እሞ እዚ ሓደ ክፅናዕ ዘለዎ ነገር እዚ ከርኒንግ ቨሪ ኢምፖርታንት ዓይነት ዓይነት ፊደላት እዮም ናይ ከርኒንግ ፀገም ዘለዎም እዚ ሓደ መፅናዕቲ ዘልዮ ነገር ብወገነ እዚ ፈቶም ኮሉ መፅናዕቲ ግን ፅዕቅ ዝበለ መፅናዕቲ እተዝግበሮ ፅቡቅ ኣብ ርእሲኡ እቲ ዝዓበየ ነገር ኣነ ገሪሙኒ ዘሎ ተስፋ ንገብር ኣብ መፃኢ ኮንፈረንሳት ይኹን ኣብ መፃኢ መደባት ብዙሕ ከነድህበሉ ዘድልየና እቲ ካብቲ ቀንዲ ዕላማ ናይዚ ኮንፈረንስና ናይዚ ሲምፖዚየም እቲ ኮምፒቴሽናል ሊንግዊስቲክስ ዝብል ክሳዕ ክንደይ ኣገዳሲ ምዃኑ ነቲ ቋንቋሲ ብሳይንሳዊ ሳይንቲፊክ መቶድ ማትማቲካል መቶድ ከመይ ጌርካ ትገልፆ ከመይ ጌርካ ተቕርቦ እንድዩ እዚ ሓድሽ ብፍላይ ነዚ ኣካደሚክ ወርልድ ነዞም ኣብ ኣካደሚያ ዘለና ብጣዕሚ ዘገርም ብጣዕሚ ዘደንቕ ስለ ዝኾነ እቲ ፊደላት እቲ ቋንቋና ናብቲ ኣካደሚክ ወርልድ ከነቕርቦ ከምዚ ዝኣመሰለ ትርጉም ዘለዎ ብቁፅሪ ብኣሃዛት ጌርካ ክትገልፆ ክትክእል ከምዝከኣል ምርኣይ ንባዕሉ ዓብዓብዓብዓብ ኣበርክቶ እዩ እሞ ቅድም ዶክተር ጊድዮን ካልኦቱን ከምኡ ዝፈታተኑ ዝገበሩ ተሊኹም ብጣዕሚ ዘደንቕ ዓብዓብ ኣስተዋፅኦ ከም ዝኾነ ክገልፅ ይፈቱ ግን especially for those of us in academic world, this has been an amazing expression, amazing presentation. And for those of us at UCLA, at Stanford, who have applied linguistics, mathematical linguistics, computational linguistics, this will be of great importance for us. And I hope in all other institutions as well. So we will be able to present and represent the Ge'ez, the Tigrinya, Amharic alphabets in a way that can actually be expressed in mathematical
and scientific language. So I think this is a great achievement, a great discovery, and I'm looking forward to bring this further into the academic arena. So, you know, for us to teach Tigrinya, to teach Amharic, to teach Ge'ez, it can actually be based on scientific, mathematical discoveries and achievements. And for that, first, we applaud you, Dr. Ghidewon, and we're looking forward and we're hoping that more of this will be introduced into the academic environment for academic research and for academic development purpose as well. I think this platform service, for example, you could talk about all what you could do about graph theory and Fidelat to my colleagues here. My area of graph theory is topological graph theory, graph embeddings, tensor product. They don't know the Fidel, they cannot appreciate it. And I had to deserve the little meme kalfa. Neti Abzhamzi area Zelha Agrib Kalha Alade Jemir Kagaz, what they stats a lily much of Katswenkula. Is Hamzi Ainet Walata Tadlaigan Neti Dinegar Miss Arba Ahmed Saarlua Yahat Nine as a Lenabzi. تي زلوا مهل التمكره هلا ينقر مزمع هو حاول وشأنه من سياتي نارفيدنا أبتي زي حللو ناي نايم إكاب كم يقدر كانت قانقها خبرة هو نحنا إزوم إنجليز نفلت فرنساي نفلت إزو قانقاتنا أنت دعجد عنايو صباح تفي أختار في عنتوي تي ناي دايركتر ناي تي ناي UCL أنت عش مجبرونيو says no unquatatna at fium, unquatatum to Zidelu, Afom Habinum Zubayu, Merabao and Allo. Nana Edil Gerna, Unquatna Terifulus, Les Hamegerna, the Soasu, Kamegerna, the technology, Ak Ibnan Mahalalfa, Zgahabkum, Nazi Madrazi, Selezhovatkum, the Al Yamaner Som, Odemrava Amet, Zjomorwo, Nihelan at Tigrinya, Atati was Abaz Vesinana. Is he Haddish Wolodoha? Come, my nephew. Captain at Ian, I mind of he, but is a loam the root atmos go rose a lori in Alana. Hejiti, Lomnugo de Hogwasan and in time. Had a uncle have you see a lake of Stanford have a disuhong cartesan at Lihapumo called the kid. Manatna to Anqua, net Kumrakazil, to the Lomer get at Udolo Shahnat, it not to Anqua, Kawush to fulfill Hot Lurkin. The say Samatagan, Kankwana is Ranan, Sidet Nati, Kankwana Seles de Hahoz Madra. جيركم هذا اللقمة هذه يعني أنت حنسكون تدلية كعدي نحن جورنال كله ونالو نبهاله نزخم زيتات مرخه بزخون زخ الندهر صحيفية بنيام سياس إبراهيم يمان ريوم ترديوم كرموخ لخهب تموخ نابن تعيش ممكن دهر يخيط عن توي تشالنج $300 بخبر هذا شنخ بنزم مشمت أتخون الله خب جباز خوني خون إرتراو تمهاري تعيش مقب سازي ميتي ورقتي خصفون ده الخل لو سلست ميتي دهر زبلهم كوينم من سلاسش دولار كرخ بالله جن هذا خم جورنال بس مرة بيز لك عند جورنال أو إيرتان ستاديس زبلو نزخ خمس إيتات ما بهال زخون تحدنا تحدنا ده مهارون دار أيه خير كله هجي يمان هفول مسحب صفوت خون تمال زقرب كايو زهجي إنسبيريشنال نسبات أمبيوم ريوم زي أكو جيرانير بحالنديو بتحدش أنا خاب زي معرباو عالم تقبلنا كتركب نحركون كقدم أمنا نحرك تواهي الكاي هب تيم كا مستمس أو شعية قد بتدمس أخيالو تخرع مخول يا ممو ندقنا أمسقين نانا مسقن كي خلوكم دل نزقوركم مدرخ